وقال الذي اشتراه من مصر لامرأته أكرمي مثواه عسى أن ينفعنا، عسى أن ينفعنا أو نتخذه ولدا. وكذلك مكنا ليوسف في الأرض ولنعلمه من تأويل الأحاديث والله غالب على أمره ولكن أكثر الناس لا يعلمون۔ ہما مردا کہ یوسف بہا زرتگت چہ مصرا، آئیا گوشت وتی جنینا کہ عزت سرا اشیا جاگہ بدئے، بیت کنت کہ اے مارا فائدہ بدنت یا اشیا وتی چک جوڑ بکنیں۔ و ہمے پیما ما زوراوری دات یوسفا ماں اے ملک تہا، و تاکہ زانتکاری بدییں آئیا وابانی تعبیر و فہم بارہا۔ و اللہ زوراور انت وتی کار توکا، بلے گیشتریں مردم نزاننت۔ ہنچو گوشنت کہ آ وہدا مصر سرا حاکم ریان بن ولید نامیں حکمرانے ء و عزیز مصر ہمشیا کہ یوسف بہا زرتگت، ہمے بادشاہ وزیر خزانہ ء۔ آئی نام عطفیر بن رحیب ات و عزیز مصر جنین نام راعیل بنت رعابیل ات یا زلیخا، واللہ اعلم۔ تفسیر ابن کثیر۔